أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على رسوله محمد وآله وأصحابه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم قېرىنداشلار. بىز بۈگۈن ھەدىس كۆرسەتمىلىرى دەرسىمىزنىڭ 49-دەرسىنى ئوقۇيمىز. يەنى دەرسىمىزنىڭكى 49-دەرسىدە مۇشۇ ھەدىس كۆرسەتمىلىرى كىتابىمىزنىڭكى 122- ۋە 23-ھەدىسلىرىنى ئوقۇيمىز. دەرسىمىزنىڭ ماۋزۇسى مۇشۇ مال-دۇنيانىڭ بەك كۆپىيىپ كېتىشى، قىيامەتنىڭ ئالدىدا مال-دۇنيانىڭ ئىنتايىن كۆپىيىپ كېتىشى، ھەتتا مۇشۇنداق تاغدەك، تاغدەك ئالتۇنلارنىڭ مۇشۇ زېمىندىن ئاشكارا بولىدىغان مۇشۇنداق ئەھۋاللارنىڭ يۈز بېرىشى ھەققىدە بولىدۇ. يەنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۈممىتىنى يۈز بېرىشى مۇمكىن بولغان ھەر قانداق پىتنىلەردىن ئاگاھلاندۇرۇپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ تۆۋەندىكى ئىككى ھەدىستىمۇ ئۈممىتىنى دۇنياغا دۇم چۈشۈشتىن، دۇنيا ھەققىدە ئۆزئارا بەسلىشىشتىن قاتتىق ئاگاھلاندۇرىدۇ. ۋە دۇنياغا قارىتا ئۆزئارا ئۇرۇشنىڭ ئاقىۋىتىنىڭ قانداق بولىدىغانلىقىنى بىزگە بايان قىلىپ بېرىدۇ. دۇنيا تالىشىپ ئۇرۇش قىلسا، ئاخىرى نېمە ئىش بولىدىغانلىقىنى بىزگە ئېنىق ئوتتۇرىغا قويۇپ دەيدۇكى، ئەبى ھۇرەيرە رازىياللاھۇ ئەنھۇدىن بايان قىلىنغان ھەدىستە رەسۇلۇللا مۇنداق دەيدۇ. عن أبي هريرة قال: قال رسول الله صلى الله عليه وسلم: يوشك الفرات أن يحصر عن كنز من ذهب، فمن حضره فلا يأخذ منه شيئا. ئەبى ھۇرەيرىدىن رىۋايەت قىلىنىپ، ئەبى ھۇرەيرە رازىياللاھۇ ئەنھۇ مۇنداق دېدى. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دەيدۇ. پۇرات دەرياسى مۇشۇ ئالتۇندىن بىر نۇرغۇن بايلىقلار، نۇرغۇن ئالتۇن بايلىقلارنى ئاچىدۇ. يەنى پۇرات دەرياسىدىن نۇرغۇن ئالتۇن بايلىقلار ئېچىلىدۇ. كىمكى مۇشۇنداق ئالتۇن، پۇرات دەرياسىدىن ئېچىلغان ئالتۇندىن ئىبارەت بايلىقلارغا ھازىر بولسا، بۇنىڭدىن قىلچىلىك ئەپسالمىسۇن، قەتئىي بۇنىڭغا يېقىنلاشمىسۇن دەيدۇ. ئەمدى قىيامەتنىڭ نۇرغۇن ئالامەتلىرى بار. ئەمدى پۇرات دەرياسىدىن ئاشۇنداق تاغدەك ئالتۇنلارنىڭ، ئاشۇنداق ئالتۇن تاغلارنىڭ ئاشكارا بولۇشىمۇ قىيامەتنىڭ ئالامەتلىرىدىن بىر ئالامەت. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇكى، پۇرات دەرياسىدىن، قىيامەت بولۇشنىڭ ئالدىدا پۇرات دەرياسىنىڭ سۈيى قۇرۇپ، پۇرات دەرياسىنىڭ سۈيى تۈگىگەندىن كېيىن، قىيامەتنىڭ ئالدىدا پۇرات دەرياسىنىڭ سۈيى پۈتۈنلەي تۈگەيدۇ. پۇرات دەرياسىنىڭ سۈيى تۈگىگەندىن كېيىن، پۇرات دەرياسىدىن بىر مۇشۇنداق ئالتۇندىن ئىبارەت نۇرغۇن، نۇرغۇن ھەر تاغدەك مۇشۇنداق بايلىقلار ئېچىلىدۇ. كىمكى مۇشۇنداق بايلىقلارغا ھازىرلاپ قالسا، مۇسۇلمانلاردىن مۇشۇنداق بايلىقلار مەيدانغا چىققاندا ھايات بارلار بولسا، بۇنىڭدىن قەتئىي ئالمىسۇن. بۇنىڭدىن ھېچ نەرسىگە يېقىنلاشمىسۇن. چۈنكى بۇنىڭغا يېقىنلىشىشتىن، يەنى پىتنىلەر مەيدانغا كېلىدۇ. مۇشۇ بايلىقتىن نۇرغۇن پىتنىلەر مەيدانغا كېلىدۇ. كىشىلەر مۇشۇ بايلىققا قارىتا ئۆزئارا ئۇرۇشىدۇ. مۇشۇ بايلىقنى ئالىمىز دەپ نۇرغۇن تالاش-تارتىشلار مەيدانغا كېلىدۇ. شۇڭا بۇنىڭغا يېقىن بارماڭلار دەپ، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ قىيامەتنىڭ ئالامەتلىرىدىن بىر ئالامەتنىڭ پۇرات دەرياسىدىن مۇشۇنداق نۇرغۇن ئالتۇن تاغلارنىڭ مۇشۇ كېيىن چىقىدىغانلىقى، سۈيى تۈگىگەندىن كېيىن بۇنى ئوتتۇرىغا قويغان. بولسا يەنە بىر ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇكى، عن عبد الله بن حارث بن نوفل قال: كنت واقفا مع أبي، مع أبي بن كعب، فقال: لا يزال الناس مختلفا أعناقهم في طلب الدنيا. قلت: أجل. قال: إني سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: يوشك الفرات أن يحصر عن جبل من ذهب، فإذا سمع به الناس ساروا إليه، فيقول من عنده: لئن تركنا الناس يأخذون منه ليذهبن به كله. قال: فيقتتلون عليه، فيقتل من كل 100 99، ويقول كل رجل منهم: لعلي أكون أنا الذي أنجو. فقال أبي: إن رأيته فلا تقربنه. ئابدۇللا ئىبنى ھارىس ئىبن نەۋفەلدىن رىۋايەت قىلىنىپ، ئۇ مۇنداق دەيدۇ: مەن ئۇبەي ئىبنى كەئب رازىياللاھۇ ئەنھۇ بىلەن بىللە ئولتۇرۇۋاتاتتى. ئۇبەي ئىبنى كەئب رازىياللاھۇ ئەنھۇ مۇنداق دېدى: ئىنسانلارنىڭ دۇنيا تەلەپ قىلىشى، دۇنياغا بولغان قىزىقىش ئارزۇلىرى ھەر خىل بولىدۇ، ئوخشاش بولمايدۇ، دەپتى. ھە، زادى راست ئاشۇنداق دېسەم، ئۇ دېدىكى، مەن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ مۇنداق دېگەنلىكىنى ئاڭلىغان. مۇشۇ پۇرات دەرياسى پات يېقىندا مۇشۇ ئالتۇن تاغلاردىن ئېچىلىدۇ. يەنى پۇرات دەرياسىدىن ئالتۇن تاغلار ئاشكارا كۆرۈنىدۇ. ئەگەر ئىنسانلار مۇشۇنداق پۇرات دەرياسىدىن ئالتۇنلارنىڭ ئېچىلغانلىقىنى، پۇرات دەرياسىدىن ئالتۇنلارنىڭ چىقىۋاتقانلىقىنى ئاڭلىغاندا، ئۇنىڭ قېشىغا ھەممىسى ھۆركىرىشىپ يۈگۈرۈشۈپ بارىدۇ. ئۇنىڭ قېشىغا بارغانلار، شۇ ئالتۇننىڭ قېشىغا، ئالتۇن تاغنىڭ قېشىغا بارغانلار دەيدۇكى، ئەگەر بىز كىشىلەرنى بۇ ئالتۇنلارنى ئالغىلى قويساق، بۇ ئالتۇنلارنىڭ ھەممىسى ئېلىپ كېتىلىدۇ. شۇنىڭ بىلەن بىزگە ھېچ نەرسە قالمايدۇ، دەيدۇ. رەسۇلۇللا دەيدۇكى، مۇشۇنداق دېيىشىپ، ئۇلار ئۆزئارا كېيىنكى ئاڭلىغانلار بىر قاتىن كېلىپ، بۇ يەردە ئۆزئارا كىشىلەر ئۇرۇشىدۇ. ھەر ئۇرۇشۇپ، ھەر 100 ئادەمدىن 99ى ئۆلتۈرۈلىدۇ. دېمەك، 100 ئادەمدىن بىرسى ساق قېلىپ، مۇشۇنداق ئۇرۇش قىلىنىدۇ. ھەر بىر ئادەم، ئۇلاردىن ھەر بىر ئادەم، مەن قۇتۇلىدىغان كىشى بولسامچۇ، مۇشۇنى مەن ھايات قېلىپ قالسام دەپ ئۇرۇش قىلىدۇ. مۇشۇنداق ئەھۋاللار قىيامەتنىڭ ئالدىدا يۈز بېرىدۇ، دەيدۇ رەسۇلۇللا. ئابدۇللا ئىبنى ئۇبەي دەيدۇ، ئۇبەي ئىبنى كەئب رازىياللاھۇ ئەنھۇ دەيدۇكى، ئەي ئابدۇللا، ئەگەر سەن مۇشۇ ئەھۋاللارغا ھازىرلاپ قالساڭ، مۇشۇنداق ئەھۋالنى كۆرسەڭ، ئۇنىڭغا يېقىنلىشىپ قالما. ئۇنى ئېلىش تۈگۈل، ئۇنىڭغا يېقىنمۇ يولىمىغىن، دەپ نەسىھەت قىلغان. يەنى بۇ ھەدىستە ئابدۇللا ئىبنى ھارىس ئىبنى نەۋفەل ئۇبەي ئىبنى كەئبنىڭ قېشىدا تۇرغان چاغدا، ئۇبەي ئىبنى كەئب دېگەنكى، كىشىلەرنىڭ دۇنيا تەلەپ قىلىش ئارزۇسى، دۇنياغا بولغان كۆز قارىشى، دۇنياغا بولغان قىزىقىشىنىڭ ھەر خىل بولىدىغانلىقىنى دەپ، ئۇ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ مۇنداق بىر ھەدىسنى سۆزلەپ بەرگەنلىكىنى، ئۆزىنىڭ رەسۇلۇللادىن تۆۋەندىكىدەك بىر ھەدىسنى ئاڭلىغانلىقىنى ئابدۇللا ئىبنى ھارىسقا دەپ بەرگەن. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەنكى، مۇشۇ پات يېقىندا پۇرات دەرياسىدىن، پۇرات دەريا قىيامەتنىڭ ئالدىدا پۇرات دەرياسىنىڭ سۈيلىرى قۇرۇپ كەتكەندىن كېيىن پۇرات دەرياسىدىن ئالتۇن تاغلار ئېچىلىدىغانلىقى. يەنى پۇرات دەرياسىدىن ئالتۇن تاغلارنىڭ ئېچىلىپ كۆرۈلىدىغانلىقى. بۇ ئالتۇن تاغلارنىڭ پۇرات دەرياسىدىن ئېچىلىپ، ئەندى كۆرۈنگەن ئالتۇن تاغلارنىڭ پۇرات دەرياسىدىن چىققانلىقىنى كىشىلەر ئاڭلىغاندا، ئۇنىڭغا ئاشۇ ئالتۇننىڭ قېشىغا ھەممە ئادەملەر بارىدۇ، بېرىپ، ئالتۇننىڭ قېشىغا بېرىپ بولغانلار دەيدۇكى، ئاللا بىلەن قەسەم، بىز كىشىلەرنى بۇ ئالتۇنلارنى ئالغىلى قويساق، ھەممە ئالتۇن تۈگەپ كېتىدۇ، ھەممىسىنى خەقلەر ئەپ كېتىدۇ، بىزگە ھېچ نەرسە قالمايدۇ، دەپ ئاشۇنداق دېيىشىدۇ. رەسۇلۇللا دەيدۇكى، ئەنە ئاشۇنداق دېيىشىپ، شۇ خىل قاراشتا ئۇلار ئاشۇ ئالتۇننى، ئاشۇ بايلىقنى ئۆزى ئېلىش، ئۆزى ئۇنىڭغا ئىگە بولۇشقا قارىتا ھەممىسى ئۇرۇش قىلىشقا باشلاپ، ھەر ئۇرۇش قىلغان 100 ئادەم ئىچىدىن بىرسى ھايات قالىدۇ، قالغىنى بىرى ئۆلتۈرۈلىدۇ. يەنى ھەممىسى ئىنسانلار مۇشۇ دۇنيانى دەپ تالىشىپ ئۆلىدۇ. ھەر بىر ئادەم دەيدۇكى، كاشكى مەن قۇتۇلىدىغان، مەن ھايات قالىدىغان ئادەم مەن بولسامچۇ دەيدۇ. يەنى ھەدىس بىزگە دەپ بېرىۋاتىدۇكى، ئۈممەتلەر، مىللەتلەر شۇ بايلىقنى، پۇرات دەرياسىدىن ئاشكارا بولغان شۇ بايلىقلارنى ئېرىشىش ئۈچۈن قاتتىق سەئيى قىلىدىغانلىقى، ھەرىكەت قىلىپ، ئۆزئارا شۇ دۇنياغا ئېرىشىش ئۈچۈن، ئۇنى قولغا كەلتۈرۈشنى تەمە قىلىپ، ئۆزئارا ئۇرۇشىدىغانلىقى ۋە ئۇرۇشقان ھەر بىر ئادەمنىڭ شۇ ئۇرۇشتىن كېيىن ئۆزىنىڭ قېپ قالغۇچى بولۇشىنى ئارزۇ قىلىدىغانلىقى، شۇ دۇنياغا ئېرىشىش ئۈچۈن ئارزۇ قىلىدىغانلىقىنى سۆزلەپ بېرىۋاتىدۇ. ئەمما ئۇبەي ئىبنى كەئب رازىياللاھۇ ئەنھۇ نەسىھەت قىلىپ دەيدۇكى، سەن بۇنداق ئىشلارنى كۆرسەڭ، بۇنىڭغا يېقىنلاشما، دەۋاتىدۇ. يەنى ئۈممىتى مۇسۇلمانلارغا بۇ نەسىھەت قىلىنىۋاتىدۇ. يەنى سېنىڭ زامانىڭدا مۇشۇنداق بىر ئىشنى سەن ئاڭلىساڭ، ئۇنىڭ ئۈچۈن سەئيى قىلمىغىن، ئۇنىڭغا قارىتا ئۇرۇش قىلمىغىن، چۈنكى ئۇنىڭدا نۇرغۇن قان تۆكۈلۈش بار، ئۇنىڭدا پىتنىلەر بار، دەيدۇ. يەنى بۇ قىيامەتنىڭكى ئالامەتلىرىدىن بىر ئالامەت. مۇشۇنداق پۇرات دەرياسىدىن ئالتۇنلارنىڭ ئاشكارا بولۇشى. ئەمدى ھەدىستىن بىز خۇلاسىلاپ ئالىدىغىنىمىز، ھەدىستە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ غەيىبتىن خەۋەر بېرىشى بار. ئىككىنچىسى، يەنە مۇشۇ پىتنىلەردىن يىراق تۇرۇشقا بۇيرۇش بار. يەنە ھەدىستە پىتنىلەردىن يىراق تۇرۇشقا ئالاھىدە بۇيرۇلۇۋاتىدۇ. ئۈچىنچى بىرسى، قىيامەتنىڭ ئالدىدا پۇرات دەرياسىدىن ئالتۇن تاغلارنىڭ ئاشكارا بولاپ چىقىدىغانلىقى. يەنى قىيامەتنىڭ ئالدىدا بايلىقنىڭ ئىنتايىن كۆپىيىپ، شۇ بايلىقنى دەپ ئىنسانلار ئۆزئارا بىرسى-بىرسىنى ئۆلتۈرىدىغانلىقى، ئۇرۇش قىلىدىغانلىقى، ئۆزئارا بىر-بىرىنى ئۆلتۈرۈپ، ھەممىسى تۈگەيدىغان، 100 ئادەمدىن 99ى ئۆلدى دېگەن گەپ، ھەممىسى ۋەيران بولدى دېگەنلىكنى كۆرۈۋالغىلى بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.